Bismillahirrahmanirrahim. ثم العلم. ها Yes. إيه دواج معرفة علامة. ضمير Evet. أول ضمير بو إدوا علامة. وهو علم إما شخصي علم شخص هي بيجي أو جنسي يجي علم جنسية علم شخص كزيد وكزيد أنا ذيك بلية Evet. خصوصية. يا جنس الجنس أساس وكان كريه جر قلت يجبوهن كي حكم معرفة جر هنا قلت علم الجنس. أصلا معنا ولا قلت نكري أنا بيجي. Tamam. أسامة. أسامة ناوي شيراي حقيقة شيرا ماهيت. نكو Evet. شير كي بلية. Evet. وإما اسم إذا علم يا شخصية جنسية أيضا جا تقسيم عالمه تذكرن يعني علم قسم به والاسم يا اسمه كما مثلنا وكما جو زيد وكما جو أسامة. أو لقب يا لقب لقب إكو يا مدحي يا جزمي بدزاني. Evet. مدح يعني كي أو تكي قنجيبي تبيجي يا جي أو سر أو يعني أو قنجيبي إفادتك يا خرابي إفادتك. Tamam. كزين العابد مثلا زينة عابدة خشكاية عابدة. طيب أفيا مدح نوري. Evet. قفة مثلا دار رزي دار رزاندي زمان تي كده دي هو دار رزاندي. Tamam. أفدبين لقب دمك لقب أو جي قسمك جي عالمية أما يا مدحي دزانين يا زميت دزانين. Tamam. أو كنية يا جي على ما كنية اسم لقب كنية كان كنية إجا سريدا أب هبة يا أم هبة يا Tamam. ابن يا بنت هنكا قلت أو جي أكل مشكلة. Tamam. كأبي عمرو واي كنية وأم كلثوم أفشي كنية فهمت كي؟ Evet. Demek ki وقتی که ناو على باک وقتی که ناو دانی زار خورا بر میزه که هر سه سرف دانی بن بر و میزه که ایکو مشعر مدحو زمه به و یا لقبه ایکو سرید ابو ام هبه و یا کنیه و Evet. ادني اسمه. Tamam. ويؤخر اللقب لقب دو اسميته تأخير كن لقب عن الاسم مش اسمه يعني وقت بهفراوين لقب الشرطي Tamam. تابعا له ده تابع اسم مطلقة يعني شهردو مفرد بن شهردو مضاف بن شهردو مركب بن فرقناكه Tamam. تابع يعني بياض بدل جي رياض بحث بانجر. Tamam. أو مقفودا بإضافته جاجي مجرور دبب إضافة اسم اسم إضافة كن باللقبي إن أفريدا وقت يدو مفرد من إضافة جازة تابع جازة إضافة جازة. Evet. كسعيد وكرزي ميزا فاي سعيد جي مفردة اسمه كرزي لقبه فهمت كي؟ Evet. فاي بيتكار بيجي سعيد وكرزي إضافة بكي طب قالت تيجي كيجوان اسم بگیری یکی مسما بگیری که تاویل بکی چون اضافه شی با نفسش لازم نی Tamam. tamam یکی Tamam. که توی تاویلاوی تکند به مثلا یعنی یک ناو هاتی ناوداین بکرس یک هاتی ناوداین بکرس که اولا Tamam. مسمات که دو اسم دیگر. الثاني من أنواع المعارف العلم. إيه دواج أنواع معرفة علمة خبر لساني أول نوري Evet. من أنواع جانب حالي. Evet. وهو علم ما علق على شيء بعينه غير متناول ما أشبهه. إيه تعلیق کردن لەسەر تشتێکی بخۆ بخۆ عینی وی و شامل سەر بەنزەری وی نای. لەسەر زەید هاتیە تعقیقکردن سەر ذاتی زەیدی و شامل سەر بەنزەری وی نای. Tamam. وينقسم هاتنوري Evet. قسم بعلم باعتبارات مختلفة باعتبار ايدي إلى أقسام متعددة با قسم دكشك قسم Evet. جدا. فينقسم مثلا قسم بعلم باعتبار تشخص مسمى وعدم تشخصه باعتبار إذا مش مسمى يعني إيكواتين نافداي بي خاصة يعني خاصة إلى قسمين قسم بعض قسم بعض علم شخصي وعلم جنسي ما داش باش هادو قسمة علم شخصي علم جنسي. Evet. فالأول إيه علم شخص كزيد وعامر بلية نوري. Evet. والثاني علم كأسامة للأسدي بينافي ماهية شيرا ثعالة للثعلبي بينافي ماهية روفيا فهمت كي؟ Evet. وذؤالة لذيبي بينافي ماهية قراقر. Tamam. فإن كلا من هذه الألفاظ هل يجوان لفظا يسطو على كل واحد من أفراد هذه الأجناس شاملتي سر هر يكيش أفراد فان جنسا يعني هر شيركي لا تقاربيجي أسامة جهر روفيكي لا تقاربيجي ثعالة شهر جوركي لا تقاربيجي ثعالة. Tamam. إذا تقول لكل أسد رأيته تدبيجي هر شيرك تبيني هذا أسامة تو مكونا في شيري فبري خدايم تي. Evet. تمام. Tamam. وكذا البواقي إمايج عينوري يعني سعالجي وزعالجي. Tamam. ويجوز أن تطلقها بإزاء صاحب هذه الحقة. Çawa ji efrada re tê îstîmalkirin, dikarin wan îstîmal bikî vana ji heqîqet ji mahiyetê re. Min heythu huwe ji hesêt ew mahiyet, ew mahiyet e. Tamam. Feteqûl Usametu eşce'u min fealete. Mesela tu bî mahiyeta şêra daha cesûrtin ji mahiyeta roviya. Tamam. Fehim kî? Neresi? Neyse mahiyet yani ne yekî belli ye. Vê mahiyet yani vê vî alî vê heqîqetê û van vê heqîqetê. Tamam. Kema teqûl el esedu eşce'u min el Çawa el tamê mesele ji bo cinsê ne ya. Cinsê şêra jêhatîtir in, daha cesûrtir in ji cinsê roviya. Neresi? Ey sahibu hadil heqet ew jî elflama tê zanîn, elflamê ew ê ne, elflam cinsê ne. Tamam. Fehmt kî? Neresi? Ey sahibu hadil heqetê eşce'u min sahibi hadil heqetê. Yani ê xweyê vê heqetê daha cesûrtir ji xweyê vê heqetê. Yani mahiyet. Yani hebûna wan xweyê vê hebûnê. ولا يجوز أن تطلق على شخص غائب. أما توانا van lafzan keş xabar ihtimal ki ya jî ferdê muxatab yani ferdê hadir Neresi? ya jî dikar jî mahiyet ihtimal ki. Ama şexsê xaab ra na. فهمت كيف؟ Neresi? لا تقول لمن بينك وبينه عهد في أسد خاص نابش يكيد أراد تويدا yani sözleşmek hebe ser şeydeki belli yani bu her şeydeki ara ve daha iyi ev tizane ev cizane تنكار بيجي ما فعل أسامة تنكار أسامة جرى قلان مشكي وكا الفامي أحدا خارجي تدري مثلا ما فعل القاضي يا Neresi? أو قاضي وكم زانن أو Neresi? الفامد بقى أما على من جنسي نابه Tamam. فهم كيف؟ Neresi? هذا كيف؟ وباعتبار وباعتبار ذاته هاتوري Neresi? علم باعتبار ذاته خجي قسم بيان ينقسم باعتبار ذاته Neresi? إلى مفرد ومركب علامة مفرد هي علامة مركبة فالمفرد كزيد ونمرة مفردة Neresi? وأسامة أوج مفردة والمركب ثلاثة أقسام أي مركب سيقسم مركب تركيب إضافة مركب تركيب إضافية مضاف مضاف إليه Neresi? كعبد الله وحكم حكمه في أن يعرب الجزء الأول من جزئيه كم معرب جزء أول هدو جزئي يعني عبد معرب ذا بحسب العوامل الداخلة عليه القرآن عامل دارها سريد بن يجاني Neresi? عبد الله رأيت عبد الله مرت بعبد الله Neresi? ذو دادي Neresi? ويخفض الثاني بالإضافة دائما إجا الدو ضامي مضاف إليه Neresi? عبد الله الله ضامي مضاف إليه ومركب من تركيبة مزجي مركبة تركيبة مزجية اسم هفز القنا Neresi? وكان تركيبة 11 كبعل بك وسيبوي بعل وبك بعل نافي بوت وبك نافي خوي مملكتي وسرب نافي مملكت Neresi? سيبوي مثلا سيب اوي تبين سيب مثلا سيب وي بين ونافي سيبوي Tamam. وحكمه حكم فيا أن يعرب بالضمة رفعا كرفعه بضمة به والفتحة نصبا وجاء ومعرب بفتحة حال نصب جريدة كسائر الأسماء التي لا تنصرف وقع باشخ اسمه غير مصرف يعني فيها غير مصرف تركيب وعلمية Neresi? إضافة جبر غير مصرف كان مصرف غير مصرف نابع فهمت كيف؟ Neresi? هذا إذا لم يكن مختوما بوجه طبي أفيا يعني أما جو مركبة تركيبة مجي غير منصرف وقت الصورة إنه به نوكا سيبويه بكا على بكة مثلا Tamam. كب على بكة وكب على بكة فإن ختم بها أجر بصون كرن بويه بني على الكسيزات لما بيجي سر كسر چونك بدون وي تبين اسم صوته كسيبويه وجان سيبويه رايتو سيبويه مركب سيبويه Tamam. فهمت كيف؟ ومركب من تركيبة اجتنادي تركيبة اجتنادية هي وما كان جملة في الأصل إذا استخدم جملة بأنا تكلي نافيكي كشابة قرناها شابة يعني سبيبون قرناها قلوتشي أفرارات بيشن تكلي نافيكي جا أنا بيناف نوري Neresi? مثلا تبيش جاني زيدون بكي نافيكي Neresi? وحكم فيها أن العوامل لا تؤثر في شيء عامل فيها تأثير ناك بل يحكى على ما كان عليه من الحالة قبل النقل. تي حكاية كن سر درما كسري بيجي درما بري نقل شوابو عين سات ولد خويني تي تبيجي محل مرفوع محل منصوب محل مجرور فهمت Tamam. كيف؟ Neresi? إيه. ما ذكر دوام كن وينقسم وينقسم إلى اسم وكنية ولقب نمو يجب. Tamam. Alem kısım de bal ismu lakab û kunye. Neresi? Ve zalike çava li'ennehu in budiye bi ebin ev ummin eğer seri de ebu um hebe kana kunyeten. Tamam isim ayrı hat bak. İsm ayrı hat be dain nave evul tenebe be nave Ebu Bekir be nave ya ismi. Neresi? Ama isim ayrı hat be dain seri de edini seri de ebu um hebe ve çay kunye. Tamam. كأبي بكر وأم بكر وأبي عمرو وأم عمرو وكفانا. Tamam. وإذا سريوضا أبو امتنب فإن أشعر برفعة المسمى أجل إشعار بك بدا زاني بلندايا إيكجر هاتيه كسين عابدين مثلا زينة عابدة خشكايا Neresi? عابدة أو بضاعتيا كيمايا إيكجر هاتيه كقفة دار رزاندي بطيزك مزن. Neresi? فهمت كي؟ Neresi? ويشاخي وأنف ناقة بوزي دفي مش عارف لقب وإلا وضي وربه فاسمه اسمه. Tamam. كزيد عن فانا ما وقت بحورا ابن وقت ما یک تنات بدانين خازی بلا سری دا ام به خازی بلا سری ام به خازی بلا مشعری مدحی به خازی بلا زمی به یک تنات بدانين یا اسمه. Tamam. وانا كو بحورا هات من داني ام وان شفقتين. Tamam. يعني سلوان هبو توا داني وقت توا بحورا هات من دانين وقت یاج مثلا نانا اول داين اسمه ای پشتا هات دانين کو اگر مشعری مدحو زمی به لقبه نه مشعری مدحو زمی به سری ابو ام بکنی. Tamam. من بسك نجا. Neresi? وقدينا. Neresi? وإذا اجتمع الاسم مع اللقب وقت اسم لقب هفرهات وجب في الأفصح ده واجب تقديم الاسم وتأخير اللقب. اسم البيش وره لقب باش وره. Neresi? أما سري كتاب هذا مثل جمال الدين بري اسمه دي تبين وقت لقب ده مشهور به لقب مقدم دي. وقع المسيح عيسى ابن مريم المسيح لقب حسيت عيسى لقبه يا مسيح يعني ده ستاكي حتبو معناه مبارك. لو كان دجال بول شعبي قلت مسيح Neresi? دجال بين المسيح شو شعبي قباليه. Neresi? بس حكي لي ممسوحة حزت سبب المسيح يقول مبارك بو. يعني وقت يكون دسي غلط الشكي حتى Tamam. إني أبري لك خلاصة مثلا أوجي بيشي هات لقباوي بين وقت يكون في قاعدة وقت يكون لقب نمشوت لقب مشوت بريسمي دي. Tamam. في قاعدة وقت لقب نمشوت بواجب تقديم اسم تأخير اللقب وقت لقب نمشوت. فهمت كيف؟ Neresi? ثم إن كان مضافين هردو مضافا وك عبد الله زين العابدين أو كان أول مفردا والثاني مضافا وكان زيد زين العابدين فزيد مفرده زين العابدين مضافا. Neresi? أو كان الأمر بالعكس أول مركبة ثاني مفرد به وكعبد الله قفته. Neresi? وجب كون الثاني تابعا للأول في إعرابه واجب إيصاني تابعي أول فت إعرابه ده. فهمت كيف؟ Neresi? يعني إما على أنه بدل منه أو بدل شرع أو عطف بيان عليه أو عطف بيان سري. Neresi? ويجوز أيضا قطع عن تبع جانب كاري قطع جيب يعني مثلا أو مجهولة تبرفع قطع بكيب كي خبري متتك محذوف تبرفع قطع بكيب كي خبري كي مفعول فعلك محذوف. Neresi? إما برفع قطع يا برفع كاري قطع بكي خبر مبتدئ محذوفي أو بنصب أو نصب قطع بكي مفعولا لفعل محذوف كيف مفعول لفعلك محذوف في صفة جانا قطع نابع Neresi? حتى بانش قطع. Tamam. ويجوز أيضا في المفردين ذلك المفردة ضج فيها جائزة. فهمت كي؟ Neresi? يعني المفردة اشكالي بكي بدل يا بكي عطفو بيان. Tamam. هردو مفرد خلاف الجبول باسين باسيا قوتيا نا باسيا قوتيا هردو مفرد إضافة يعني إضافة به أما كوفيد بينا هردو مفرد تكاري يتبع جيبكي تكاري إضافة جيبكي. Tamam. فهمت كي؟ Neresi? وإن كانا مفردين هردو مفرد مكا زيد قفا وسعيد كرزين مثل فالكوفين والزجاج يجوزون في وجهين كوفي وزجاج بدون وجه جائزة. Neresi? أحدهما يتبع اللقب الاسمي لقب تابع اسمي بكي يا بدل كحتو بيان كما تقدم في قتل الأخصام شو ما قلت قول بس خو جائزة. Neresi? والأخصام مش خذ باسو والثاني إضافة اسم اللقب قال اسمي إضافة كبار لقبي. Tamam. ذاتا وجمهور البصريين يجبون الإضافة بصري ذاتا بريوان إضافة واجبة. Neresi? فهمت كيف؟ أو كهدو مفرد إضافة واجبة كوفيد بين ابن هشام قرا كوفيا شيء. Evet. نبي هدو مفرد بين إتباع جائزة إضافة جائزة. Tamam. والصحيح على والصحيح ذاتا إيه كوفيا والإتباع Neresi? أقصى من الإضافة أما إتباع daha قياس إضافة والإضافة أكثر من إضافة daha. Tamam. فهمت كيف؟ Neresi? Çünkü إضافة شيء بان وكا إضافة شيء بان نفسه هي هات تدوم تي لما وقت إضافة بكي بس تقول سعيد وكردين قالت سعيد الشيء بجري سعيد بمعنى أو يجي بجري يعني وكا مسمى اسم وكرزي Neresi? اسم جيب يعني وكا مسمى كرزي إكواتي نفضايم كرزي يعني نهار إضافة Neresi? شيء بان نفسه نجاسة فهمت كيف؟ قالت تقول يعني Tamam. الكرز اللئيم قلت لك لئيم كرز الإنسان خراب يجي الحاز إنسان أو بلا ضوابط اشتغل به هذا معنى هذا حديث مركز. Tamam. فهمت كيف؟ Neresi? بسكنه. Neresi? وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.